Bonsoir, chers élèves. J'espère que vous allez bien et j'espère que mon vidéo vous trouvera, Inch'Allah, dans une bonne santé, dans un bon état. Comme d'habitude, je vais vous expliquer ce texte en arabe afin de le bien comprendre. Donc, c'est la page 156 qu'on me l'a demandé, une de mes abonnées. Alors, ce texte s'intitule La mystérieuse victime au musée Bigouden, Al-Dahiya Al-Ghariba, fi Mouthaf Bigouden. Donc, après que le directeur du musée Bougouden, donc c'est le narrateur ou la narratrice, donc vers minuit, qu'un cadavre était dans son musée. Je pris ma voiture et me dirigeais vers le bâtiment. J'ai pris mon automobile et je suis allé vers le bâtiment. Le bâtiment, le musée. Je me suis allé le musée deux fois. Dans le même paragraphe. Alors, arrivé au musée. Donc, regardez ici. Arrivé, il se termine avec eux. Donc, c'est une narratrice. Donc, c'est-à-dire il y a la police, soit un inspecteur ou la commissaire ou la police. Arrivé au musée, les gendarmes qui étaient déjà sur les lieux, les gendarmes qui ont déjà fait le mécan, m'indiquèrent l'endroit où se trouvait le corps. Ou Raouni fin kain le tija fin kain le jasad. Nous n'avons rien touché. Madame le commissaire précisa l'un d'entre eux. Ma khsna ta chi haja, madame le commissaire. Galou liha, wahed fihom, gal liha, wahed fihom, gendarme, gal liha, rahna ma khsna ta chi haja à madame le commissaire. Lorsque je me retrouvais en face du cadavre, donc il y a gada bakas hadar, gal kiya mani le katra sa kaddam de kujuta, je fus étonnée de le retrouver dans un des costumes qui était exposé derrière une grande vitrine. Donc, huwa kent min dahsha, ان هاد القاه في واحد من الكوستيمات ديك الكوستيم اللي كان اصلا معروض ديك الكوستيم كانوا دايرينه في واحد الفيترينا معروض يعني كيشوفوا فيه الناس ولقاته هو منوع عليه ديك الكوستيم الوغ يعني اندهشت سيتي دي فيتمون بيغودان هذاك الكوستيم هو من الملابس ديال بيغودان دو دوي ديال لو دوي هو ديال الموت ديال Alors, le deuil, c'est le chouzn de l'aza, qui datait avec le bas, avec le costume, le tarikh, environ 1925. دونك جات غريبة كيفاش أنه هداك الكوستيم كان مور الفيترينا وهو محطوط على الجثة لو مور افي لا بو بال الميت كان عنده واحد الوجه الشاحب لي شيفو دان بلون سونتخي شعرو كان زعر و داكن ان لون نيف و نيف طويل و رقيق سيزيو ايتي اوفير اي فيد ديكسبرسيون عينيه كانوا محلولين وما فيهم تشي تعبير Il était vêtu d'un pull noir. Quand il avait un pull noir, un tricot en doliddin, ou un tricot, ou l'un des locales. D'une chemise blanche, quand il avait un camis jabeda et d'un vieux pantalon, un serwal qdim. Plus surprenant, l'équipage actar, il était en chaussettes. La cause de son décès était encore un mystère. سبب ديال الموت ديالو كان هو غريب pour moi بالنسبه ليا. Il ne portait aucune trace apparente. Donc ما كان فيه حتى شي اثر واضحه de coup de poignard شي طعنه ou de balle أو la chersasa. Le médecin légiste feuilla ses poches. طبيب الشرعي بدا كيقلب له في الجياب ديالو Il ne trouva qu'un papier, il carré ou le avec un numéro de téléphone, fait un numéro de téléphone, qu'il plaça dans un sac en plastique, avec le warqa,
واحد الساك ديال البلاستيك اون في دون اناليز بلو ابروفوندي باش اون في يعني اون في دو افان دو بور يعني بور اكسبريمي هنا سيت اون اكسبرسيون بور اكسبريمي لو بوت اون في دو داناليز بلو بروف ابروفوندي باش يديروا لها تحليل معمق. بور لانستون في هاد اللحظه هادي سيتي نوتر سول انديس يلاه هذاك هو المؤشر الوحيد اللي لقاو يعني الراجل ما مطعون ما مضروب برصاصه ما فيه حتى شي حاجه وميت كيفاش تمات ما نعرف يلا لقاو نمره ديال التليفون. Peut-on envisager le suicide questionna l'un de mes hommes. واحد في الرجال ديال ديك الكوميسار ديك المراه الكوميسار قال لها واش بحال هو اللي يكون هذاك انتحار. الوغ هي جاوبته قالت له سي سي تان سويسيد الا كان انتحار قالت له يا سي سي تان سويسيد اجوتا اوسيتو لو ليجيست. لا ماشي هي اللي جاوبات هنايا الطبيب الشرعي اللي جاوب. سي لو بلو اترونج qu'il m'ait été donné de constater à 19 ans de carrière. Il a qu'un hadantihar, qui m'a dit que le tabib shara'i m'a dit qu'il a aggrab l'gharaib li waqa'ulu hadi 19 sana diya l'khidma diya lo. Amro tahbini di jouta bhal hadik. Bientôt, min ba'd wahed chouya, les ambulanciers enfermèrent le cadavre dans un body bag. من بعد ديك لي زومبولونسي المسعفين هزو ديك الجثة وداروها في البودي باغ. البودي باغ هو ساك مورتوير واحد الساك فين كيديرو الجثة ديك الساك لي كي بلاستيك لي كيديرو فيها الجثة كيغطو فيها الجثة. الوغ المهم اون منير لو كور ا لا مورغ ومن بعد داو الجثه الجسد ا لا مورغ. لا مورغ كيما مشرح لكم هنا سي تان ليو او لو كادافر سون ديسبوزي دون لي كازي ريفريجي افون ديتر اونتيري. هي المكان المخصص للموتى فين هذيك الثلاجه اللي كيديروا فيها الموتى هي لا مورغ او لو ميدسان بوري بريباري ان رابور. تما فين غادي يقدر الطبيب انه يدير واحد الرابور واحد التقرير ديتايي سوغ لو ديسي غيدير واحد التقرير مفصل على الموت. دونك جيسبر انكم تكونوا فهمتوا. بيغودين سي لا ريجيو دو بون لابي اون بريتاني. بيغودين هي واحد الجهه كاينه في بون لابي في بريتاني. Alors, donc, comme vous voyez ici, il a, y a une baine wadha, c'est une histoire policière. Baine a dit que ça, policier. Commissaire, cadavre, gendarme, le mort, donc, médecin légiste. Donc, tous les indices, ce sont des vocabulaires d'une nouvelle policière. D'accord, on va répondre maintenant sur les questions de compréhension que j'ai devant moi, devant mes mains. Alors, à partir du titre de l'image, musée Bigouden, il a dit. À partir du titre de l'image et là pardon à partir du titre et de l'image من خلال العنوان ومن خلال الصوره quel serait à ton avis شنو غيكون على حسب رايك le genre de ce texte النوع ديال هذا النص. دونك داكشي اللي قلت لكم غنكتب انا امون افي ce texte هذا النص هذا appartient, ce texte appartient. À mon avis, ce texte appartient à un récit policier. Un récit policier. C'est un extrait de d'une nouvelle policière. C'est un extrait d'une nouvelle
بوليسيير بوليسيير خصكم تعاودوا تكتبوا هاد الكلمات اللي راني ديجا كنعاودهم ونعاودهم ونعاودهم خصكم تولفوا على هاد الاسئله هادو غوليف 5 مو بور كونفيرمي طون هيبوتيز استخرج خمسه الكلمات اللي كي يثبتوا الفرضيه ديالك ان باغ اكزومبل مدام لو كوميسير مدام لو كوميسير مدام لو كوميسير لي جوندارم جوندارم لو كادافر ثلاثة لو كور لو كور ميدسان لو ليجيست ولا لو ميدسان ليجيست لو لي ليجيست المهم ليجيست ها هي مكتوبة عندكم هنا لو ليجيست هو الطبيب الشرعي كوش لا بون ريبونس يعني دير على ما حدا الجواب الصحيح اكيل ايتاب دو شيما ناغاتيف كوريسبون سيت اكستري اش من مرحله في الشيما ناغاتيف ديجا كنت شرحت لكم لو شيما ناغاتيف بلاتي نشوف فين هو هذا هو لو شيما ناغاتيف اللي كنت شرحت لكم لاباج 148 راه عندكم تما مع لي فيديو غادي تلقاوه دونك اش من مرحله من المراحل هذا هاد القصه هذا هاد النص هذا اش من مراحل من المراحل غيكون واش لا سيتياسيون انيسال لو نو بيسي دو نومون ولا شنو دونك كيما كتشوفوا ما كاينش الهدوء هنا ني با ما كاينش الهدوء دونك سي با لا سيتياسيون انيسال يعني واحد التالي ديال الاحداث كيما كتشوفوا وهنا كاين واحد كيهضر وكيعاود لا ناراتريس راكونت les actions les ocrumes bêtes alors c'est pas l'élément perturbateur ce sont les péripéties n'est-ce pas les anadoma les péripéties et ce texte appartient aux péripéties donc à nos sada beaucoup de marques sabolisia ou humado les péripéties d'y aller d'accord alors j'espère que vous connaissez فهمتوا هاد القصة هادي وصعبتوا الأفكار اللي كاينين هنا 4 pour confirmer ton hypothèse complète le tableau suivant باش تأكد على ديك الفرضية اللي قلتي خصك تعمر هاد الجدول شنو الفرضية اللي درنا قلنا أن هذا أن هادي قصة بوليسية شنو كيتبت على أن هادي قصة بوليسية بعدا كاين لو طون لو طون راه كاتبينو ملي قالو لنا فيغ مينوي Le lieu, scène du crime, film بالضبط. Musée, le متحف. Musée Bigouden. Musée Bigouden. Les personnages, شخصيات. On a le directeur. Le directeur du musée, ديال المتحف. Le commissaire. Le commissaire, aussi les gendarmes, le médecin légiste, ou d'accord, le cadavre d'il, les ambulanciers, ça, Roma. Félix, bon, prêche. هنايا لي زومبيلونسي ولكن ماشي امبولون لي زومبيلونسي الوغ لو في شنو هو لو في يعني شنو لا مور ميستيريوز اون مور موت غريب ميستيريو اون مور ميستيريوز ميستيريوز D'accord. Alors, na 5. Quel est l'événement mystérieux qui va déclencher l'enquête?
شنو هو الحدث الغريب اللي غادي يحرك لنا البحث؟ C'est un cadavre dans un musée. Quel est l'élément mystérieux qui va déclencher l'enquête? Donc ça dépend. Donc à la péripétie. Alors l'élément mystérieux, c'est un cadavre était dans le musée de Bigouden. Yani, واحد الجوج تاع كاين في المتحف ديال بيكودان. دونك غندير هنا هنايا كاتبين ان كادافر كي ايتي دون سون موزي لا ديكوفيرت دان كادافر d'un cadavre dans le musée Bigouden. Et point. Mais une croix dans la case convenable. Cet extrait contient seulement la narration. On a de l'extrait d'affilée rire la narration. وي كاينه في تقريبا غير لا ناراسيون الوغ واش فيه غير السرد لا ناراسيون لا ديسكريبسيون السرد والوصف لا ناراسيون لا ديسكريبسيون اي لو ديالوغ السرد والوصف والحوار سولمون لا ديسكريبسيون كاين غير فيها غير الوصف دونك ماشي الوصف بوحدو وماشي السرد بوحدو في حتى ديالوغ ملي كانت كتهضر هي و ملي كان كيهضر داك البوليسي مع لو ليجيست دونك هنايا هذا فغي دونك الاخرين ما عندنا ما نديرو فيهم الوغ ابخي غنخدمو ان شاء الله جو ديفلوب اي جو ريانفيستي جوستيفي تا ريبونس ان كومبليتو لو تابلو دو سي دي سو ناراسيون ديسكريبسيون اي ديالوغ داكشي اللي كاين صحيح اذا هادشي درنا ديالوغ ديسكريبسيون ناراسيون فين كاين ناراسيون فين كاين لا ديسكريبسيون فين كاين لو ديالوغ انا نكملهم حسن دابا في هاد لا فيديو حسن لا ناراسيون ملي كانت هي كتهضر لا ديسكريبسيون ملي كان قالت هنايا كتهضر على ديك الجدرميه الوغ هنا قالت اريفي او موزي لي جوندارم كي ايتي ديجا سور لو ليو مانديكير لوندروا او سو تروفي لو كور دونك هنا ديسكريبسيون ولكن لي لا انا باردون لا ديسكريبسيون هنايا لا مور افي لا بوبال دي شيفو دان بلون سونتري ان ايلون حتى ملي بقات كانت كتوصف لنا ديك الجثه ملي كانت كتوصف لنا لو مور افي لا بو بال حتى حصل او دو بال حصل هنا دونك داكشي دو لو مور افي لاحظتوا معايا لا ديسكريبسيون كيكون فيها لامبارفي حتى او دو بال Le ton des verbes, c'est l'imparfait. L'imparfait. Et la valeur, c'est pour décrire. C'est décrire, écrire. Pour décrire. Pardon, un apostrophe. Pour décrire. C'est d'écrire le cadavre. C'est d'écrire le cadavre. La narration فوقاش كتبدا خلاص le dialogue. On a juste حالة ديال le dialogue ملي هنا نهضرو كيهضرو. Peut-on envisager
حتى دو كارير. هذا الحوار الثاني في الديالوج دو بوتون انفيزاجي حتى 19 ans de carrière. En 19 ans de carrière. De carrière. Ouais, nous avons dit que nous n'avons rien touché, madame. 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 L'un d'entre eux. L'un d'entre eux. D'accord. Donc, nous mettons les mkhaddmine hnaya bzaf. Kain andkom présent. Kain présent. لان اللي كانوا كيهضروا بيه في ديك اللحظه وانا الباسي باسي كومبوزي لا فالور سي بور دوني اون فيفاسيتي ا ليستوار بور دوني اون فيفاسيتي باش يعطيو واحد الحيويه فيفاسيتي ا ليستوار باش يعطيو واحد الحيويه للقصه. اي بور لا ناراسيون داكشي اللي بقى الاخر انا كتبدا من بقاتنا دابا لا ناراسيون من الى دو ا دونك لا ناراسيون هي هادي كاينه من هنا من ابري كو حتى لو كور ما الاخرى عاوتاني الثانيه دو لورسك جو مو روتروفي حتى ل 25 ثالثا لو ميدسان لي جيست فيا حتى قبل ديك الديالوغ سيتي نوتر سول انديس ومن بيانتو حتى التالي هما لي غتكتبو هنايا كيما وريتكم هنايا المهم ابري كو لو ديريكتور ابري كو حتى لو كور وعندنا من لورسك Lorsque je me retrouvais à 2125, moi je suis à 20. Le médecin légiste à seul indice. Et de bientôt, à la fin, sur le décès. Le temps de récit, le passé simple, feuille, trouva. Plaça qui est connu un parfait mais qui est connu qu'il les valeurs du passé simple elle raconte des actions successives brièveté ok on a la brillé la brièveté des actions. La brièveté des actions aussi. Alors, j'espère que vous avez compris ce que j'ai fait. Donc, on a fait deux pages, 156 et 157. Allah y'aoukoum, Allah y'oufakh le jami, inshallah, et à bientôt. كذلك بغيت نضيف قبل ما نخليكم انكم تدخلوا معايا القناه الثانيه
القناة الشعيبية شانيل، قناة زوينة وهادفة، فيها أفكار زوينين غادي تعجبكم. بالنسبة يعني بالنسبة للمستويات، جميع المستويات الأعمار فيها داكشي، هي قناة جد هادفة وزوينة. كنتمنى أنكم تدخلوا ليها وتشتركوا وتشجعوها بأبوني وبجيم، والله يوفق الجميع، الله يعاونكم. مهم غادي نخلي لكم لوليان في صندوق الوصف إن شاء الله.